حاضرين جمع، بزرگو، نوجوان دوستو، هر قسم جي حمد ۽ ثنا، واکاڻ ۽ وڏائي، عبادت ۽ بندگي ان الله رب العالمين، احڪم الحاڪمين، خالق ڪائنات، مالڪ ارض و سما لا ڪري لائق، زيبا ۽ سزاوار آهين. جنهن الله جا پاڻ گنهگارين مٿي، خطاڪارين مٿي، نافرمانين تي، ناشڪرين تي، رمضان المبارڪ جي مهيني ۾ جنهن رب جون رحمتون پاڻ گنهگارين مٿي وسي ڏنيون آهن، انهي رحمتن جا پاڻ لائق نه آهيون، تنهن جي باوجود رب العالمين جو ڪرم، رب العالمين جو فضل پانڌيرو پنهنجو شامل حال آهي. الله جي مختصر حمد ۽ ثنا کان پوء درود ۽ سلام جا نذرانا پيش ٿئين الله جي مڙئي رسول ۽ نبيء مٿي، خاص ڪري پنهنجا آخري نبي امام الانبياء جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي پياري ۽ پاڪ ذات مٿي، آسمان جي تاري ڪرتا وڌاري، درختين جي پتي ڪرتا وڌاري، ورسات جي قطري ڪرتا وڌاري، ريت جي ذري ڪرتا وڌاري، درود ۽ سلام نازل ٿئين، اللهم صل وبارڪ وسلم عليه. جمعي جي خطبي جو موضوع آهي جهنم جو منظر. رمضان المبارڪ جو مهيني جو اردا روزا پان وٽانو الوداع ڪري ويا. هينئر اڃا پان هڪ ٻئي کي رمضان جي چنڊ جون مبارڪيون ڏنيون پي ۽ هي 15 16 روزا ائين جلدي گذري ويا جي پان کي خبر نه پئي. هاڻي جيڪو روزا بچيا آهن اهي ته مڳو وڌاري گذرندا. هي جيڪو ٽائيم بچيو آهي هي ٽائيم پان کي خبر ڪين پوندي هي رمضان جو مهينو پورو ٿي ويندو. جيڪو مهينو تقوي جو مهينو آهي، جيڪو مهينو جهنم کان آزادي جو مهينو آهي ته پان کي گهرجي جي هاڻي جيترا روزا باقي بچيا آهن انهي کي غنيمت سمجهي ڪري جيتري پان وٽ عبادت ٿئي بيٺ ٻڌي ڪري هن ماه مبارڪ جا جيڪو ڏينهن باقي بچيا آهن انهي جي اندر الله رب العالمين کي راضي ڪري ڏنو، نيڪي جا ڪم ڪري ڏنو. انهي لاء هاڻي هي رمضان پنهنجي زندگي ۾ ٻئي ڦيرا ڪڏهن ڪين اچي ايندو. 2026 جو رمضان پاڻ وٽان جڏهن گذري ويندو پوء پنهنجي زندگي ۾ 2026 جو رمضان پنهنجي زندگي ۾ ڪڏهن ڪين اچي ايندو. ايتري لاء ڪري پاڻ کي هاڻي جيترا روزا باقي بچيا آهن، انهي ۾ سستيء وٽان، ڪاهلي ۽ غفلت وٽان ڪم نه گهني ڪري، بلڪه جيترو پاڻ وٽان ٿي سگهي نيڪيون ٻوهاري جي ڪوشش ڪيون. منهنجا عزيز دوستو، نوجوان ڀائرو، رمضان المبارڪ جو بابرڪت مهينو الله پاڻ کي نصيب ڪيائين، جيڪو جهنم جو جهنم کان آزاديء جو مهينو آهي. ايتري لاء ڪري اڄ جيڪو مون موضوع رکيو آهي، اهو آهي جهنم جو منظر. جي جهنم ڪهڙو آهي؟ جهنم جي اندر جيڪو الله عذاب تيار ڪري نه رکيو، اهو عذاب ڪنهن قسم جو هوندو؟ ڪامياب انسان ڪير آهي ۽ ناڪام انسان ڪير آهي؟ قريلا جي الله جي نبي جي حديث جي رمضان جي مهيني ۾ هر افطاري جي وقت جڏهن افطاري جو ٽائيم ٿئي ٿو، روزو کولي جو ٽائيم ٿئي ٿو، الله ڪئين جهنمي کان جهنمي جهنم کان جهنمي کي آزاد ڪري وجهي ٿو. وفي ڪل ليله هي اهڙو ناهي جي هڪڙو ٻه ڏينهن هجي ٿو ڪو 15 ڏينهن بلڪه سڄو رمضان الله رب العالمين افطاري جي وقت جهنم ۾ جانو ڪئين جهنمي کي آزاد ڪري وجهي ٿو. ۽ پاڻ ۾ هڪڙي ڳالهه مشهور آهي جي رمضان جو پهريون ڏهو رحمت جو، ٻيو معافيء جو، ٽيو جهنم کان آزاديء جو. حالانڪه اهڙي ڪو حديث ناهي. جي پهلو ڏهو جيڪو آهي رحمت جو، ٻيو مغفرت جو، ٽيون جهنم کان آزاديء جو. هي سڄو مهينو رحمت جو مهينو آهي. هي سڄو مهينو معافي ۽ مغفرت جو مهينو آهي. هي سڄو مهينو جهنم کان آزاديء جو مهينو آهي. ڪنهن ڏهي ۾ رحمت، ڪنهن ڏهي ۾ مغفرت، ڪنهن ڏهي ۾ جهنم کان آزادي اهڙو ناهي. بلڪه سڄو مهينو رحمت، مغفرت، معافي ۽ جهنم کان آزاديء جو مهينو آهي. خطبي پٺيان قرآن مجيد جي هڪڙي آيت اسان ۾ تلاوت ڪئي، ان آيت جو ترجمو سڻندا هلو. الله رب العالمين فرمائي ٿو، فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز جيڪو انسان جهنم کان بچي ويو، قيامت واري ڏينهن جيڪو مرد ۽ عورتون جهنم کان بچي ويون، وادخل الجنة ۽ جنت ۾ داخل ٿي ويا. الله رب العالمين قيامت واري ڏينهن انهي جا نامه اعمال انهي کي سولي هٿ ۾ جيڪڏهن ڏني، هاؤم اقرءوا ڪتابيه اني ظننت اني ملاق حسابيه فهو في عيشة راضيه في جنة عاليه قطوفها دانيه ڪلوا واشربوا هنيئا بما اسلفتم في الايام الخاليه. جنهن کي قيامت واري ڏينهن ان جو پرڻام پتر، ان جو رزلٽ، سوئي هٿ ۾ ملي ويو هي انسان ڪامياب آهي. دنيا جي اندر هينئر پريشاني رهي آهي. ڪيئي طلبا، اسٽوڊنٽ، ڏسمي ۽ ٻارهوين جي پريڪشا ڏئي رهيا آهن. پوء انهي جي پريڪشا جو رزلٽ اچيندو، نتيجو اچيندو، اموڪ ٽاپ ڪئيندا، اموڪ ڪامياب ٿيندا، اموڪ ناڪام ٿيندا. الله وٽ دعا آهي جي الله ٻنهي کي ڪاميابي سي همڪنار عطا فرمائي. پوء هي پنهنجو جو رزلٽ اسٽيٽس مٿي لڳائيندا، شيئر ڪئيندا، دوستن کي چوندا. گارجين کي چوندا جي هاء مقرئو ڪتابيه ڄاڻو اسان جو رزلٽ خاصو آيو آهي. الله اسان کي ڏسميء ۾ ٻارهميء ۾ امتحان ۾ پريڪشا جي اندر الله رب العالمين اسان کي ڪامياب ڪئي. هي دنيا جي پريڪشا آهي. هي دنيا جو امتحان آهي. اصل هار ۽ جيت آخرت جي هار ۽ جيت آهي. دنيا جي اصل هار ۽ جيت ناهي. دنيا جو اصل ڪاميابي ۽ ناڪاميابي ناهي، بلڪه اصل ڪاميابي ۽ اصل ناڪاميابي آخرت واري آهي. اهڙو ڪو وديارٿي فيل ٿي ويو، الله نه ڪري، وري ان کي چانس ملندو، وري پريڪشا ڏيڻ جو موقعو ملندو، وري قسمت آزمائي جو ان کي موقعو ملندو. ڪو انسان چونڊڻيء ۾ بيهي ٿو، هاري ويو، سرپنچ ئي آهي، ايم ايل اي آهي، سانسد آهي، اڀو آهي، هاري ويو، پنج ورهيه رهي ڏي، وري قسمت آزمائيندو، وري ان کي موقعو ملندو، وري چانس ملندو. هي دنيا ۾، پر اتي جيڪو هاري ويو، اهو هميشه لا ڪري هاري ويندو ۽ اتي جيڪو جيتي ويو، اهو هميشه لا ڪري جيتي ويندو. اتي انسان افسوس ڪندو، ربنا اخرجنا نعمل صالحا. انسان قيامت واري ڏينهن الله رب العالمين کي چوندو، ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون. چوندو، الله مون اڄ قيامت جو جهنم جو منظر پنهنجي جي اکين سين ڏسي گيو. جنهن جهنم ڪرتا دنيا جي اندر علماء ڪرام نيڪ انسان اسان کي ڊيڄاريندا هئا، اسان کي نصيحتون ڪيندا هئا، جهنم جو بيان سڻائيندا هئا، تير اسان ڌيان نه ڏنو، اڄ اسان اکين سي مڙئي منظر ڏسي گيڙو. فرجعنا، اي الله اسان کي ٻيهار دنيا جي اندر پاڇو هلائي. نعمل صالحا، ته اسان وري وڃي ڪري دنيا ۾ خاصا عمل ڪيون، سهڻا ۽ چڱا عمل ڪيون. الله رب العالمين چوندو، مون سي پڇو نه، اڄ آئون آن سي پڇي لاء تيار ناهيان. الله اڪبر. اڄ. اڄ الله پڇي يا تيار آهي پاسي. اڄ رب جون رحمتون پنهنجو انتظار ڪري نه ويٺيون آهن. اڄ توبه ۽ مغفرت جا دروازا کليا پيا آهن. هڪڙو ٽائيم اچي ايندو الله چوندو هتان ۽ ٽري وڃو مون سين ڳالهه ڪرڻ لاء تيار نه ٿيو. اهو ڏينهن اچي کان پهرين اڄ الله پاڻ کي موقعو ڏني، چانس ڏني جو ان رب العالمين کي راضي ڪري ۽ جنت جا حقدار بنجي وڃو. پوء ان انسان کي موقعو به نه ملندو، چانس به نه ملندو. دنيا جي اندر ان کي جڳهه جڳهه مٿي قدم قدم مٿي چانس ملين ٿا، پر قيامت واري ڏينهن ان انسان کي ٻئي ڦيرا چانس ڪين ملندو ته اصل هار ۽ جيت آخرت جي آهي، اصل ڪاميابي ناڪاميابي آخرت جي آهي ته الله جو قرآن چئي ٿو فمن زحزح عن النار جيڪو جهنم کان بچي ويا، وادخل الجنة ۽ جنت ۾ جنهن جي انٽري ٿي وئي، فقد فاز ايج انسان ڪامياب ۽ انهي سوا مڙئي انسان ناڪام آهي. اڄ پان ڪاميابي ڪوڏي کي سمجهي گهڙي آهي؟ اڄ پان ڪاميابي دنيا کي سمجهي گهڙي آهي. اڄ مال، ملڪت، ڌن، دولت، بئنڪ بيلنس، هي دنيا جي ڪاميابي ٿي سگهي ٿي پر منهنجا عزيز دوستو هيء ڪاميابي ٽائيم پوري ڪاميابي آهي هميشه جي ناهي. هيء ڪاميابي ٽائيم پوري آهي. اصل ڪاميابي آخرت واري آهي ان جي فڪر ڪيو. دنيا وارن کي ڏسي ڪري اڄ پاڻ خواهش ڪيون ٿا جي ڪاش مون وٽ گاڏي هئي ته آئون پڻ ڪمپنيء ۾ گاڏيون لڳائيان جهڙي طرح ٻيا لڳائي رهيا آهن. مون وٽ مڪان آهي ته آئون ڀاڙي لاء ڪري ٻئي کي مڪان ڏيان ته انڪمنگ اچي. اڄ انسان پئسي کي ڪاميابي سمجهي رهيو آهي. ڌن ۽ دولت کي ڪاميابي سمجهي رهيو آهي. هي ڪاميابي ناهي. جنهن ڪاميابي کي تون دنيا جي اندر نهارين ٿو اها ڪاميابي الله نماز ۾ رکين. اها ڪاميابي روزي ۾ آهي. اها ڪاميابي قرآن جي تلاوت ۾ آهي. اها ڪاميابي الله جي ذڪر ۾ آهي، حي علي الصلاة ۽ حي علي الفلاح جي جڏهن پاڻ آواز سڻو ٿا جي اچو ڪاميابي لا ڪري، اچو نماز لا ڪري، اچو فلاح لا ڪري ته اها ڪاميابي پاڻ کي نظر نٿي اچي. رمضان جي مهيني ۾ پڻ. ڪئي مسلمان جا دڪان جون شٽر ائين ئي کليون پيون هيون. هن رحمت واري مهيني ۾، هن جهنم کان آزادي واري مهيني جي اندر ڪئين مسلمان جي دڪان جي اندر اونج چانهه چالو پئي ۽ اونج کاڌو پيتو چالو پيو آهي. افسوس! پاڻ ڪيترا بد نصيب اهيون جي ههڙو بابرڪت مهينو الله پاڻ کي نصيب ڪئين، ههڙو رحمت وارو مهينو، جهنم کان آزادي وارو مهينو، مغفرت وارو مهينو، پر افسوس اهڙا ڪيئي بد نصيب پنهنجي هن کاوڙي جي اندر جيترا مسلمانن جا دڪان اهين الا ماشاء الله. الا ماشاء الله اموڪ کي ڇڏي ڪري ورنه جيڪو حالت رمضان کان پهرين هئي اهج حالت اڄ مسلماني جي آهي. توهان وٽان اڃ نٿي جلاجي، توهان وٽان بک نٿي جلاجي، قيامت واري ڏينهن ٻوڙو ڪيني تون، جڏهن هڪڙو ڏينهن 50,000 ورهين جو هوندو. اڄ ته 12 ڪلاڪ توهان وٽان بک سهن نٿي ٿئي. 12 ڪلاڪ الله لا ڪري، ڪنهن دنيا واري لا ڪري نه، الصوم لي وانا اجزي به، الله چئي ٿو روزو مون لا ڪري رکو، نه هن روزي جو ثواب الله چئي ٿو قيامت واري ڏينهن آئون پنڊ پنڊ جي هٿ سين آن کي ڏيندوس. الله جي خاطر بک کي برداشت ڪيو، الله جي خاطر پنهنجي نفس جي قرباني ڏيو. اڄ 12 ساڍا 12 ڪلاڪ جو ڏينهن پان وٽان نٿو گذري، اهو منظر ياد ڪيو جو هڪڙو ڏينهن 50,000 ورهين جو هوندو. ان وقت پياس جي ڪهڙ حالت هوندي، زبانون ڇاتي مٿي اچي وينديون. ڪيترا انسان پاڻي لا ڪري تڙپندا. جيڪڏهن پاڻ چاهيون ٿا جي قيامت واري ڏينهن جي گرميء کان الله پاڻ کي بچائي وجهي، قيامت واري ڏينهن ڏينهن جي اڃ کان الله پاڻ کي بچائي، قيامت واري ڏينهن. نبي جي هٿ مان حوض ڪوثر جو پاڻي، انا اعطيناک الڪوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر، جيڪڏهن پاڻ چاهيون ٿا جي حوض ڪوثر جو پاڻي، سلسبيل جو پاڻي الله جو نبي پڻ جي هٿ سي پاڪي پياري ته ان رمضان جي مهيني ۾ الله جي خاطر ان جي قرباني ڪيو ۽ بک جي قرباني ڏيو. ته رمضان جو مهينو پاڻ وٽ آيو آهي، پاڻ کي هن جي ڪا پڻ قدر ناهي. 16 روزا جيڪڏهن آئون غفلت ۾ گذاري آهيان، اڃا پڻ چانس آهي، اڃا پڻ الله جي رحمت توهان کي دعوت ڏئي رهي آهي، اڃا پڻ الله رب العالمين جي رحمت جا دروازا کلا پيا آهن، اچو. اچو اڃا پڻ الله وٽان معافي گهرو، ان الله يغفر الذنوب جميعا، الله چئي ٿو سچي توبه ڪيو اوهان جي زندگيء جا مڙئي گناهه معاف ڪري وجهندس. اچو الله جي دربار ۾ اڃا پڻ الله رب العالمين اوهان کي معاف ڪري لاء ڪري تيار آهي، اڃا مئو ناهي ٿيو. اڃا اڙڌو رمضان باقي آهي، جيڪڏهن اڙڌو رمضان اوهان جو غفلت ۾ رهندو رهيو آهي، بي روزيداريء جي حالت ۾ رهندو رهيو آهي ته اڃا پڻ معافيء جو چانس آهي، الله وٽان گناهه جي معافي مڱي ۽ پنڊ کي جنت جا حقدار بنائي ڇڏيو. ته فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز الله چئي ٿو ڪامياب انسان اهو آهي، ڪامياب اهو ناهي جنهن کي دنيا ۾ الله مال ۽ ملڪت ڏني، ڌن ۽ دولت ڏني، روپيا ۽ پئسا ڏني، بلڪه ڪامياب اهو آهي جيڪو هن دنيا ۾ رهي ڪري ائين زندگي گذاري ٿو، جڏهن موت اچي ٿي هن مٿي. پئسي وارو وي تنهن ڀلي، امير وي تنهن ڀلي، غريب وي تنهن ڀلي، مڊل ڪلاس جو وي تنهن ڀلي، جڏهن ان مٿي موت اچي جي فرشتا خوشخبري ڏين، يا ايتها النفس المطمئنه ارجعي الي ربڪ راضية مرضيه فادخلي في عبادي وادخلي جنتي جڏهن پنهنجي موت اچي الله جو فرشتو پنهنجي روح قبض ڪري لا ڪري اچي تنهن جيڪڏهن فرشتو پنهنجي خوشخبري سڻائي ٿو يا ايتها النفس المطمئنه اي پاڪيزه روح اي پاڪيزه روح نه پاڪيزه جسم ۾ جانو نڪر ارجعي الي ربڪ راضية مرضيه ڪامياب انسان اهو آهي جنهن کي موت جي وقت فرشتا جنت جي خوشخبري سڻائي. هي انسان ڪامياب آهي. نه انسان مري ٿو ان کي خبر پئي وڃي ٿي جي آئون جنتي آهيان ڪي جهنمي آهيان پهرين خبر پئي وڃي ٿي. اهڙو ناهي جي قيامت واري ڏينهن خبر پوندي جي منهنجو ٺڪاڻو جنت ۾ آهي ڪي منهنجو ٺڪاڻو جهنم جي اندر آهي. انسان جو جسم جسم ۾ جانو، انسان جو ساهه نڪري ٿو، روح نڪري ٿي، ان کي فورن خبر پئي وڃي ٿي جي منهنجو ٺڪاڻو جنت آهي ڪي منهنجو ٺڪاڻو جهنم آهي. دليل، دليل هڪڙي حديث آهي. الله جي نبي فرمايو، اذا وضعت الجنازة فاحتمل الرجال علي اعناقهم ته ڪنهن ماڻهو مري ويو، جنازو تيار آهي، ماڻهوء جنازو کنيو، ڪلهي مٿي رکيو، رکي ڪري مقام جي طرف هلڻ لڳا. فان ڪانت صالحة جيڪڏهن هي مرنار انسان نيڪ آهي، قالت قدموني قدموني، جيڪڏهن هي مرنار انسان نيڪ آهي ته چئي ٿو مون کي جپاٽي کڻي هلو جپاٽي، رب جون رحمتون منهنجو انتظار ڪري ني ويٺيون آهن، رب جي جنت منهنجو انتظار ڪري ني ويٺو آهي. ڏٺي ههڙي هن کي خبر پئي وئي. اڃا موت آيو، گهري وجانو جنازو نڪريو، اڃا مقام سوڌيء ناهي پڳو، اڃا جنازي جي نماز ناهي پڙهاڻي، اڃا دفن ويڌي ناهي ٿئي، رستي ۾ چئي ٿو قدموني، قدموني، مون کي جپاٽي کڻي هلو، جپاٽي مقام جي حوالي ڪيو، قبر جي حوالي ڪيو. هن قبر ۾ مون لا ڪري الله جنت جي هڪڙي ٻاري کوليندو، جنهن ٻاريء وجانو قيامت جي صبح سوڌي مون لا ڪري ٿڌيون ٿڌيون هوائون اچي رهيون هيون. افرشوا له من الجنة وافتحوا له بابا من الجنة والبسوا لباسا من الجنة جڏهن نيڪ انسان قبر ۾ داخل ٿئي ٿو، الله آسمان ۾ ڄڻ اعلان ڪري ٿو، منهنجي هن بندي لاء ڪري قبر ۾ جنت جو وڇاڻ وڇائي ۾ اچي، هن کي جنتي لباس پهرائي ۾ اچي، هن قبر ۾ جانو هن لاء ڪري هڪڙي ٻاري کوليو، هڪڙي ونڊوز کوليو، جيڪو جنت جون ٿڌيون ٿڌيون هوائون هن کي اچي ويون. فورن خبر پئي وڃي ٿي جا هو جنتي اهيا ڪي جهنمي اهيا. فإن ڪانت غير صالحة الله جي نبي فرمايو پوء جڏهن هي مرنار انسان نيڪ نه ٿو وهي چئي ٿو يا ويلتا اين يذهبون هاء منهنجي بربادي مون کي ڪيڏانهن کڻي وڃو پيا. پڇي ٿي ميت. ميت پڇي ٿي پر پاڻ نٿا سڻو. فلولا الا تدافنوا لدعوت الله ان يسمعڪم من عذاب القبر. الله جي نبي فرمايو جيڪڏهن ميت پڇي ٿي. يسمع صوتها ڪل شيء الا الانسان ان جي آواز انسان کي ڇڏي ڪري جيتري مخلوق آهي ان جي آواز سڻي ٿي ميت جي انسان نٿو سڻي جيڪڏهن انسان آواز سڻي وڃي ته اتي ئي بيهوش ٿي وڃي انسان چئي ٿو يا ويلتها اين يذهبون هاء منهنجي بربادي مون کي ڪيڏانهن کڻي وڃو ٿا. هن کي خبر آهي، هن کي خبر آهي جي آڳيء قبر ۾ منهنجي مهمان نوازي خاصي ڪين ٿيندي. هن کي خبر آهي جي رمضان جو مهينو آيو، مون روزا نه رکيا، آئون تراويحون نه پڙهيس، الله کي راضي نه ڪري سگهيس، هاڻي هي مون کي قبر جي حوالي ڪري ۾ اچي ويو آهي. هن کي خبر آهي جي قبر ۾ منهنجي مهمان نوازي خاصي ڪين ٿيندي. ها يا ويلتا، هاء منهنجي بربادي! مون کي ڪيڏانهن ڪوٺي ني وڃو ٿا. اها ناڪاميابي آهي. ڪامياب هو آهي جي فرشتا اچين جنت جي خوشخبري سڻائين جي تون جنت ۾ داخل ٿي وڃ، جنتي به داخل ٿي وڃ، فقد فاز، ايج انسان ڪامياب آهي، وما الحيات الدنيا الا متاع الغرور، الله چئي ٿو جنهن دنيا پٺيان نمازون ڇڏي ني ويٺا آهيو، جنهن دنيا پٺيان روزا ڇڏي ني ويٺا آهيو، هي جيڪو روزا ڇڏي ني ويٺا آهيو ان جو ڪاڻ ڪونهي دنيا آهي، هي گهر ناهي ويٺا. اهو ڪهڙا هوندا بدنصيب جنهن کي نه ڪا نه ڪام ڪي نه ڪاج ڪي دشمن اناج ڪي. اهڙا هوندا جنهن کي ڪي پڻ ڪم ناهي ته ڇتا پڻ روزا نٿا رکين. ۽ اموڪ اهڙا هوندا ڏٺا هوندا روزو رکندا پر نماز ڪين پڙهندا. هي ڪو روزو آهي؟ پهرين نماز آهي پٺيان روزو آهي. روزو رکندا سڄو ڏينهن محبتي ڦرندا پيا، اڃ جهل برداشت ڪيندا، بک برداشت ڪيندا پر نماز ڪين پڙهندا ته پهرين نماز فرض آهي پٺيان روزو فرض آهي. ته هي جيڪو روزا ڇڏي ڏي ويٺا آهين الله چئي ٿو وما هذه الحيات الدنيا جنهن دنيا پٺيان اهي روزا ڇڏي ڏي ويٺا آهيو ان دنيا جا سواري وارث ٻيا بني ويندا. هني دڪانن جا وارث سواري ٻيا بني ويندا. هني مڪانن جا، هني بلڊنگين جا، هني پلاٽن جا وارث سواري ٻيا بني ويندا. هي دنيا هتي ئي پئي ويندي. جنهن دنيا پٺيان هي روزا ڇڏي ڏي ويٺا آهيو. هي دنيا ڪو آخري هلندي. ڪيئي هن مسجد ۾ پاڻ ڏٺا وڏا وڏا ويپاري، وڏا وڏا ڪاروبار اڄ هن مسجد ۾ پاڻ کي نظر نٿا اچين. انهي جا ڪاروبار ٻيا سنڀالين پيا، انهي جون زمينون ٻيا سنڀالين پيا، انهي جو بزنس ٻيا سنڀالي رهيا آهن. انهي کي ڪوڙو مليو. جيڪڏهن خاصا ڪم ڪيائون هونو ته خاصي ڳالهه آهي، ورنه جيڪڏهن دنيا پٺيان الله کي ناراض ڪيو هونو ته هي دنيا مڙئي هتي ڇڏي ۾ آخرت جي طرف هليا ويا. ته اصل ڪاميابي ها ام اقرأ ڪتابيه اني ظننت اني ملاق حسابيه جي جڏهن انسان کي ان جو رزلٽ، ان جو پرڻام پتر، ان جو نامه اعمال سوا لک ۾ ملندو چوندو ها ام اقرأ ڪتابيه اعلان ڪندو پڇندو جي نياريو منهنجو نامه اعمال مون کي اڄ الله سولي هٿ ۾ ڏنائين. مون کي گمان هو، مون کي يقين هو، ڪهڙو يقين؟ من صام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. من قام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. جي رمضان جي روزي رکي مٿي تراويحون پڙهي مٿي الله رب العالمين مون کي جنت ڏيندو، جنت جو يقين هو مون کي. ته منهنجا عزيز دوستو نوجوان ساٿيو ڪامياب انسان اهو آهي جيڪو هن دنيا ۾ رهي ڪري جهنم کان بچي جو بندوبست ڪري اهڙا عمل ڪري جي آئون جهنم کان بچي وڃان ۽ جنت ۾ داخل ٿي وڃان ايج انسان ڪامياب آهي. ڀئي اهو جيڪو ڪاميابيون پاڻ سمجهون ٿا اهي دنيا جون ڪاميابيون ٿي سگهي ٿيون پر اهي ڪاميابيون ٽائيم پوري ڪاميابي آهي. اللهم لا عيش الا عيش الاخره حقيقت ۾ عيش ۽ آرام واري زندگي آخرت واري زندگي آهي. اها زندگي ڪڏهن ختم ٿيندي ڪي نه؟ دنيا جي زندگي 40 ورهيه، 60 ورهيه، 80 ورهيه، 100 ورهيه پٺيان ختم ٿي ويندي، فنش. پر قيامت واري جيڪو زندگي آهي، جنت واري جيڪو زندگي آهي، لا يبغون عنها حولا، ان جنت مان کي ڪڏهن ٻاهر ڪڍي ۾ ڪين اچيندو. هن دنيا ۾ هڪڙو نه هڪڙو ڏينهن نڪرڻو آهي پاڻ کي. هيء دنيا ڇڏڻي آهي. امير هئي تنهن ڀلي، غريب هئي تنهن ڀلي، آقا هئي تنهن ڀلي، سردار هئي تنهن ڀلي، نوڪر هئي تنهن ڀلي، جيڪو هن دنيا ۾ آيو آهي ان کي هڪڙو نه هڪڙو ڏينهن هيء دنيا ڇڏڻي آهي. هميشه جو گهر آخرت جو گهر آهي، ان لاء ڪري تياري ڪيو. رمضان المبارڪ جو مهينو هلي رهيو آهي، پاڻ کي گهرجي جي ان جون برڪتون، سعادتون، رحمتون حاصل ڪري جي پاڻ دوڙ ڌوپ ڪيون، وسارعوا الي مغفرة من ربڪم وجنة عرضها ڪعرض السماء والارض. ان جنت جي طرف ڊوڙو، ان جنت لاء ڪري مقابلو ڪيو، ان جنت کي حاصل ڪرڻ لاء ڪري ڪمپيٽيشن ڪيو. ته اهڙو بهترين سهڻا الله پاڻ کي موقعا ڏني، انهي کي غفلت ۾ نه وڃايون، جيترو ٿي سگهي الله رب العالمين جي عبادت ڪيون، الله وٽ دعا ته الله رب العالمين جيڪي چيو جيڪي سو ان مٿي الله پاڻ سڀني کي عمل ڪري جي توفيق عطا فرمائي. الله پنهنجا روزا، نمازون، قرآن جي تلاوت، صدقو خيرات تمام جميع عبادتون الله پڻ جي بارگاھ ۾ قبول ۽ مقبول عطا فرمائي. الله عالم اسلام جي حفاظت عطا فرمائي. اللهم انصر الاسلام والمسلمين اللهم انصر الاسلام والمسلمين في ڪل مڪان وفي ڪل بلاد دنيا جي جنهن پڻ ڇيڙي مٿي ڪنڊ مٿي مسلمان وسن ٿا ۽ پريشان آهين الله انهي جي پريشاني کي دور عطا فرمائي. الله عالم اسلام جي اندر امن ۽ شانتي عطا فرمائي. الله پنهنجي هن ملڪ جي اندر امن ۽ شانتي عطا فرمائي. ڀائيچارو پان کي هڪ ٻئي جي اندر پيدا ڪري جي الله پاڪ توفيق عطا فرمائي. جيڪو مسلمان مرد ۽ عورتون ايمان جي حالت ۾ الله کي پيارا ٿي چڪا آهين الله انهي جي قبر کي ڪشاده عطا فرمائي. الله انهي جي قبر کي روضة من رياض الجنة بنائي. الله انهي کي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي. خاص ڪري هن مسجد جا امام 20 25 ورهيه هن مسجد جي اندر امامت ۽ خطابت ڪري ويا ميان جي عبدالرحيم رحمه الله صاحب جنهن حقيقت ۾ پنهنجي سماج جي اندر ڪيئي شخصيتين ڪم ڪيا پر انهي پنهنجي تقريرن جي ذريعي سي پنهنجي سماج کي سڌاري پنهنجي اصلاح ڪئين پاڻ کي الله رب العالمين جي طرف واٽ ڏيکارين الله رب العالمين انهي جي قبر مٿي ڪروڙون رحمتون نازل عطا فرمائي. پاڻ کي دعا گهرڻي کپي جيڪو خطا ٿئي اهو خطا ٿئي پنهنجي استاد لاء ڪري الله وٽان دعا گهرين جيڪڏهن استاد الله کي پيارا ٿي چڪا آهين ته خطا ٿئي جيڪو پڙهيا آهين استاد وٽ انهي خطا ٿئي کي غائبانه پڻ جي استاد لاء ڪري دعا گهرڻي کپي ته الله ميان جي عبدالرحيم صاحب کي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي. انهي جون جيتريون قربانيون هيون الله انهي قرباني کي قبول عطا فرمائي. الله جنهن سوڌي پاڻ کي زنده رکي اسلام ۽ ايمان جي حالت ۾ زنده رکي موت اچي ته ڪلمه شهادت جي حالت ۾ موت اچي آمين ثم آمين وما توفيقي الا بالله والسلام عليڪم ورحمة.